غازا گؤزل، دیرلی چپیک چالین. ساغ اولون. بالا، تراکتورون اویونونا گلیبسیز. آی نظر، ایشیز نمنه؟ مدیرعامل کارخانه اولورام دا، باخ. مدیرعامل کارخانه. آ، ماشاالله، ماشاالله. گلیبلر بو کنده. ایندی دئییرسیز کی، آی، یا نمنه، بو کندده بیر دنه مدیرعامل کارخانه نییه گله، گله؟ علت نمنه‌دیر؟ عرض ائدیم، حاجی آقا کی دعوت ائله‌میشلر، او زکاتا گؤره یئتیشمیشم خدمتیزه. ماشاالله، ماشاالله. الله عنایت ائدیبدی. آی نظری. پولا یئتیشیبلر. کارخانا ووروبلار. ایندی گلیبلر قشه. زکات داندا. همچنین کی پولا یئتیشیب، اونون درصدیدیر. اختصاص وئریبلر زکات پرداخت ائله‌مک. بلی. آی نظری، کارخانانین آدینی دئمه، ها، تبلیغ اولار، قارداش، بیلمیرم. بلی، آدینی دئمه. الله اؤلنلره دئمه، ها. چک. عرض ائدیرم خدمتیوه، آی نظری، زکات وئره‌سیز یوخ، ایندی کی کارخانادارسینیز سیز؟ بلی، حتماً. نئچه وئرمیسینیز بو؟ حاجی آقا دا صحبتینی ائلرلر، 130 تومن وئریلیب. 130 مین تومن، بابا، میلیون تومن. آها، 130. بلی. نه جور اوره‌ییندن گلیر؟ والله، عرض ائدیم، یئددی دانا دلیلی واردی. بیری او کی، ایکی دونیادا دا راحت اولور. یعنی، اؤز خیریمیزه‌دیر، منتی یوخدور. عرض ائدیم خدمتیزه. اوندان سونرا چوخ خیرلری وار آدام اوچون. اصلاً، نئچه برابرینی الله قئیتریر. کارخانادا عملاً گؤرموشم بونو. حتی بیر حالتی وار کی، سرنوشتی ده دییشه بیلیر. نئچه وئرنده حالا ایکی برابر، یئددی برابر، 700 برابر قئییدیر. الله سنین ایشینی راست گتیرسین. ساغ اولاسان. حاجی آقا، صحبتیم بئله‌دیر. حاجی آقای محمدزاده. ایندی چوخلاری باخیرلار، ایندی آقای نظری‌یه، مثلاً، دئییر، «یا، چایخانادا.» مگر اولا بیلر، مثلاً، ایندی اؤز ذهنلرینده دئییرلر، مثلاً، من بیر بئله سرمایه‌م وار چایخانادا، اولا بیلر، مثلاً، من گلم زکات وئرم؟ زکات بیر توفیق الهی‌دیر. حالا بعضی‌لری واجب اولوبدور، بعضی‌لری مستحبدیر. کارخانا صاحیبلری و اونلار کی، اهل تجارتدیرلر، مستحضر اولسونلار کی، زکات مال و تجاره واریمیزدیر، شرع مقدس اسلامدا و مستحبدیر کی، اونلار کی، تجارت ائله‌ییرلر، بعد از این کی، خمسلارین پرداخت ائله‌دیلر، زکاتلارینا دا نئینه‌سینلر، تأمین ائله‌سینلر، از باب استحباب. اما بحث بورادادیر کی، الحمدلله، ای کاش بیر جور اولمایا کی، فقط ائله پرداختینا فیکیرلشه‌لر. قطعاً ده کی، ائله بئله‌دیر. گله‌لر کندلرده کاسیبلاری گؤره‌لر، لمس ائله‌یه‌لر. آقای بزرگوار حاجی نظری کی، الان تشریفلر بورادادیر. کئچن هفته اوچ دنه کاسیبا کی، کمیته‌مده ده مددچی‌دیرلر، بورادا 2 میلیون 200 تومن کؤمکلیک ائله‌ییبلر. واقعاً بیر دنه کاسیبی کی، 600-700 تومن بیردن، مثلاً، حسابینا واریز اولونور، نه قدر زندگی‌سی مورد تأمل قرار تاپیر و از نظر اقتصادی قاباغا دوشور. بیز گرک بونو فرهنگ ائله‌یک. گرک بونو، واقعیت مطلب بودور کی، کارخانالار کی، بیزیم استانیمیزدا واردیلار و شمال غرب کشورده ده مطرحدیرلر. بونلار حتماً فرهنگ اولار کی، زکاتلارین پرداخت ائله‌یه‌لر دبیرخانایا کی، کمیته امداددیر و بیز ده یئتیرک اولارین طرفیندن امانت فقرا و فقرانین مستضعفلره. محصورلارینه. آه، حاجی آقای محمدزاده‌نین، آقای نظری‌زاده‌نین، آقای نظری‌نین سلامتچیلیگینه. محمدی، حاجی آقای میرزایی دا بورادادیرلار. حاجی آقای میرزایی، جمع هامیمیز کی دایانمیشیق. هر کس ده گؤرور، محمدی صلوات چؤورسون. اللهم صل علی محمد و آل محمد و عجل فرجهم.